کلچر ڈے ءِ درگت ءَ، دود ءُ ربیدگ ءِ درگت ءَ مئے گوما اسٹوڈیو ءَ یک انچیں مردمے زانتکارے موجود ایں کہ آئی ءَ بلوچستان ءِ بلوچی دود ءُ ربیدگ ءَ دنیا ءِ کنڈ کنڈ ءَ جو استے سر کنگ ءِ جہد ءَ کنگ ءَ ایں۔ السلام علیکم۔ وعلیکم السلام بانک۔ مئے گوما یار جان بادینی صاحب موجود ایں۔ بادینی صاحب، تو باز جہد کنگ ءَ کہ مئے کلچر، مئے ثقافت جو استے دنیا ءِ کنڈ کنڈ ءَ سر بہ بی، نہ کہ افریقی، خلیجی، ہر جگہ۔ شما کمو وتی جہد ءِ بابت ءَ مارا سرپدی بدے۔ بانک، ما درستاں پیش شمئے باز منتواروں کہ ما شما ہستیں وش اسٹوڈیو مارا لوٹائینتگ، دعوت داتا۔ درستاں چہ پیش ما ملک ءِ تہا اور در ملک ءَ ہرچی کہ بلوچ نشتگاں اور مروچی ہستیں دود و ربیدگی رسم و دودانی روچ گوازینگاں، ما درستاں ملک و در ملکی بلوچاں درستاں مبارک باد دئیں گوں دل ءِ جہلانکی ءَ۔ جان تک منی جند ہستیں سک دیر انت بلوچی زبان، لبزانک اور رسم و دود و ربیدگ ءِ سرا کار کنگا اوں۔ من 98، 8 ترکمنستان ءِ بلوچاں درگیتگ ات و کتاب نوشتہ کرتگ ات۔ پدا 99 ءَ من شتگ ات ایسٹ افریقہ ءَ، شاہی پد ما اومان ءِ بلوچ و انچو بحرین ءِ، قطر ءِ درگیتگ ات۔ تو دنیا ءِ ہرچنکا بلوچ ڈائسپورا کہ دنیا ءِ تہا نشتہ، آوانی دود و ربیدگ، رسم و دودانی سرا من کار کرتا و کتاب ہم نوشتہ کرتا۔ و منی کوشش ایش انت کہ اے کتاب بلوچی ءَ نوشتگ بوتگ انت، آوان ما چیزے ءَ اردو ءِ تہا ہم آورتا و دیمترا ہستیں کہ انگلش ءِ تہا ہم ہمیشانا ہستیں ٹرانسلیٹ بکناں۔ و مئے مزنیں کوشش اے بیگ ءَ انت کہ ہستیں افریقہ بلوچ ہستیں 450 سالان آباد انت۔ تو 1999 کہ من شتگ ات اودا تو فورٹ جیسس عیسیٰ کلات یک میوزیمے، اودا 1800 چیزے ءِ بلوچانی زام ایر اتنت۔ تو نون تقریباً 5، 6 سال بیت کہ بلوچان اودا ہما فورٹ جیسس ءِ میوزیم ءِ تہا، بلوچی اگاں ما گوشیں عیسیٰ کلات ءِ ہما میوزیم ءِ تہا سئے چار کمرہ رستا۔ تو بلوچ کمیونٹی ایسٹ افریقہ ممباسا مارا لوٹ کو کہ شما مارا مدد و کمک کنے، تعاون کنے، پہ ما ادا بلوچی دوچ، بلوچ کلچر ریلیٹڈ چیز تو دیم دئیت، گڑا ما یک کمپینے چلائینت و ہرچنکا مئے استنت، دیم پل انت، جنینانی گد انت، مردینانی گد انت، پچ و پوشاک انت، و بلوچ ءِ زندگ و تعلقداریں ہرچنکا کلچر یک شپمنٹے ما دیم the و اے کریڈٹ درا بانک پروین مگسی ءَ روت کہ آئی ءَ مارا استیں باز مدد و کمک کو و بازیں چیز ایشی تہ مئے بازیں چوکہ واجہ عبداللہ بلوچ ایں سابقہ، آئی ءَ مارا مدد کرتا۔ استیں ڈاکٹر طاہرہ بلوچ ایں و بانک پروین مگسی ءِ نام من گپت، نصرت بلوچ ایں و استیں دگہ بازیں سنگت ہستن کہ آہاں منا خدائے رحیم ایں مدد کرتا۔ ما یک شپمنٹ سامان دیم the کہ اودا ڈسپلے کنگ بوتگ۔ نوں مئے دومی شپمنٹ ہم تیار ایں افریقہ ءِ۔ جی۔ اودا آئی تہ بزاں سرونز مانیں، دمبورہ مانیں، دونالیں، چنگیں، ڈولیں، سرنائیں، بینجوئیں، اے شپمنٹ من پدا دیم دگاں۔ آوان ہمے مارچ ءِ استیں 9 تاریخ ءَ ایر کرتگ ات کہ ایشی ہمے استیں لانچنگ، جی۔ اناگوریشن ءَ کناں۔ واجہ، وہدے کہ شما در ملک ءَ روے، اودا جاہمنندیں بلوچاں، گڑا آیانی توکا شما چچو سمجھے، آ چچو دود و ربیدگاں گوں کنیکٹڈ آں؟ آ سک پراؤڈ کننت بینگ اے بلوچ وتی رسم و دوداں۔ اودا استے ما افریقہ کہ 99 ءَ شتگ اتنت تو استے ما دیستن کہ بلوچ مئے خاطر ءَ کہ ما آوانی لوگ ءَ پہ ما دعوت کو نان اش کو تو بلوچی گد گورا کرتگ اتاں و آوانی کوشش ات چو بلوچی اسٹریٹ تو ہر جاگہ رکشہ گرے، ٹیکسی گرے، ممباسا ءِ تہا تو آ ترا بلوچی اسٹریٹ ءَ با، بلوچی ماسک ایں، بلوچی کمیونٹی سینٹر ایں۔ اچھا، تو بلوچ اسٹریٹ بھی ہستے؟ بلوچی اسٹریٹ ہستا، بالکل۔ تو آوان وتی پریزرو داشتہ و خاص کر چونکہ عید ءِ مراگاہ انت، وشی ءِ سور و آروسانی آ وتی بلوچی گد و پچانا گورا کننت۔ و انچو ترکمنستان ءِ تہ بلوچ اودا وتی زبان ءَ زندگ داشتگ انت و بلکہ ہما آوانی ہلک و میتگ انت کہ روسی انت، ترکمن انت، کرغز انت، قازق انت، آ ہم بلوچی ءَ زاننت۔ تو جی۔ ایشان وتی یک شریں وڑے ءَ بلوچی ءَ زندگ داشتہ۔ جی سر، گڑا تئی جو دود و ربیدگ یک چاگردے واسطہ، یک کمیونٹی واسطہ تو چے سمجھے، چونکہ شما زانتکارے، آ چچو امپورٹنٹ ہے کہ مردم وتی جستی روٹس اور وتی آؤکیں پدریچ ءَ شری ءَ سرپد بکنت وتی کلچر ءِ بابت ءَ؟ من وت یک باز شریں جستے کو کہ چونکہ انسان ءِ خاطر ءَ روح باز ضروری انت۔ یک قوم و راجے خاطرا آئی ثقافت، کلچر، زبان، رسم و دود باز ضروری انت۔ اگاں فار ایگزامپل من ترا سادہ قوم و راج پہ ڈکال، پہ آفت، پہ جنگ و جیڑہ ہچ ہلاس نہ باں۔ جی۔ قوم و راج ہما وخت ءَ گار و بیگواہ بنت، ہلاس بنت کہ آ وتی زبان ءَ یل دینت، آ وتی پچ و پوشاک ءَ، رسم و دوداں یل دینت، دود و ربیدگ ءَ، تو آ روچ ءَ آ ختم باں۔ تو قوم و راج ءِ خاطر ءَ زندگ دارگ بوت ءَ اول تی زبان بہ بی، پدا تی دود و ربیدگ و رسم و دود انت، اے باز المی انت۔ و ایشاناں صرف یک روچے ءِ خاطر ءَ نہ، ما مدام وتی گسانی تہا گوں وتی زاگان، چکان، مردمان، وتی سوسائٹی تہا ایشرا تالان بکناں۔ و ماشاءاللہ مئے ہستیں باز رچ ایں دود و ربیدگے، رسم و دودے، اور ایشرا پورا دنیا ءِ تہا وش دارگ بی، زانگ بیتے، تو یک مزنیں چیزے۔ سر، اے جو کلچر ءَ کمو کمرشلائز کناں، آئی ءَ شما چی سمجھی، چی نقصانات ءَ کہ کلچر ڈے آئی ءَ شما صرف ڈانس تک محدود کنے، میوزک تک؟ کلچر صرف ڈانس اور میوزک و نہیں نا، کلچر باز مزنیں، ایشی بابت تو چی گوشے؟ تو اے گپ تی باز بیسک ان چیزے تو جست کو، تو یک تنا ڈانس بی بی یا چاپ بی بی یا نہ، مطلب کلچر ءِ تہ نون استی تی پچ پوشاکات، جی۔ تی بلوچی دوچ آتاں، اچھا، تی سیر و آروس ءِ رسم و دود آتاں، اور تئی ایون تی ہمے بلوچی نام آں، چونیں ٹیپیکل وشیں نام آں بلوچی تو کہ ایر کنش، ہم چاہے مردین بہ بیں یا جنین زاگانی بہ بیں، آ چنکا اہمیت داراں، یا تی نندگ و پاد آیگ ایں۔ مطلب، اے ہمے مرک و زند ءِ ہما رسم و دود انت کہ ایشانی تہا بازیں، فار ایگزامپل، کسے سیر بوتا، بجار داتا، سرگشت داتا، مئی مدد کمک کرتا، انچو پرس و فاتحہ بوتا، آ دشتا نشتا، آئرا پرسی داتا، مدد و کمک کرتا۔ تو اے ہمے ہما کلچر ءِ بہر بوتگ انت، نوں کرا کرا گار و بیگواہ بوگ ءَ اتنت، باید انت ہماوان انچو زندگ بداریں تاکہ آ گار و بیگواہ مہ بنت و ہمے زندگی ءِ بہر جوڑ بنت۔ چرشی ایشی نہ صرف ایوک ءَ مارا فائدگ رسیت، بلکہ ہمے کلچر و دود و ربیدگ انچو زندگ مانیت۔ جی، باز باز منت وار واجہ مئے گوما گپ و تران کنگ ءَ اور آئی مارا سرپد کنگ ءَ کہ کلچر صرف لہتے چیز نہ، کلچر یک ڈائیورس فینومینا ءِ، آئی ءِ توکا مئے دود و ربیدگ ءِ توکا مئے گد، پچ، درو چیز کاینت اور مارا باید کہ وتی آؤکیں پدریچ ءَ ہم اے درو چیزانی بابت ءَ سرپد بکنیں، چیا کہ باندگی روچ ءَ ہمائی است جو کہ مئے کلچر ءَ دیما برا۔